ضلع شہید سکندر آباد سوراب نا تحصیل گدر، ہرا کہ اینو آن 30 سال مست کہ ارے اسہ سرسبز و شاداب ءُ علاقہ اس ئس، لیکن ہرا ٹائما خشک سالیک مسلسل برسا کریر تو تحصیل گدر نا کہ ارے باقاعدہ طور پر کہ ارے ہرا نقشہ اس اودے تبدیل اور اینو نا دے ٹی کہ ارے ہمو سرسبز شاداب انگا علاقہ اسہ بنجر ءُ علاقہ اس مسنے، ہراڑے کہ ارے مخلوق ءِ کننگ کہ دیر نا ہم کافی پریشانی ءِ اور مخلوق کہ ارے بھلو کچ اسیٹ داکا امپل اڈ اٹ کہ ارے علاقہ غان موو کرسا اٹو ایلو علاقہ غاتا۔ گدر یعنی بلوچستان ٹی مشہور انگا ایریا تیٹی پاننگاکہ، باغات آک اسر اور فصل ہرا ٹائما دا سرسبزی نا تو وجہ اور ارٹمیکو داسہ اسٹ تو دیر ئنا ہراکہ لیول ءِ او بھاز شیف ہنانے۔ داسہ ہنداخس خشک سالی مسنے کہ دا مال مویشی والاک مالو ہرا ٹائما داکا مشان شیف بسرہ تو علاقہ ٹی یعنی ہر نے ہمو ملاکہ سی ئنا مسئلہ الو، نے ساہدار نا مسئلہ الو، داسہ ہمو گڑاک افس۔ وجہ دادے کہ اسٹ تو دیر ئنا بھاز کمی نا وجہ آن اور ارٹمیکو آبادی پر برسات آک افس اور ڈیمز آتا کمی نا وجہ آن نن ہمو دیر اسٹاک کننگ کپنہ۔ دادے کہ ہندا خشک سالی نا وجہ آن ننا آباد انگا علاقہ یعنی گدر اور اسہ مائیگریشن کرنگ ٹی تقریباً ای تو پاوہ دا گدر نا 40 سے 50 فیصد ہراکہ عوام ءِ دا مائیگریشن کرینو، مختلف علاقہ غاتیا ہنانو اور اوفتا ہراکہ دا اراک، دا خوبصورت انگا جاگہ غاک اسہ کھنڈرات نا شکل اختیار کرینو۔ نم بنگرے کہ ہرا وڑ اٹ کہ ارے تحصیل گدر کہ ارے اسہ سرسبز شاداب ءُ علاقہ اس مسنے، لیکن اینو نا وخت ٹی او اسہ بنجر ءُ علاقہ سے ٹی تبدیل ءِ، ہراڑان بروکا نسل کہ کافی پریشانی مرو۔ کیمرہ مین محمد امریکی تون اور سراج ڈکی، وش نیوز، ضلع شہید سکندر آباد، سوراب۔